ڪريم جي صحابه جو مقام تو ڄاتو ئي ڪونهي ڪو. ان ڪري شعر پيو چيم ته پڙهيان جي قرب ۾ قيدي گذاريون عمر غلاميء ۾، ڪيون دل جان جو سودو، هاء ڪيون دل جان جو سودو، پر اڃا واپار ڪا ٻي شيء آ. ڪيون دل جان جو سودو، پر اڃا واپار ڪا ٻي شيء آ. سهڻي عثمان جو ڀليل او مڪي وارا ڀليل هو، ڇو ٿا مون کي چئو ته حجر اسود کي چمي ڏي، ڇو ٿا مون کي چئو ته ڪعبي کي طواف ڪر؟ چيو ان ڪري ٿا چئو جو احرامڙو پاتو پيو اٿئي، نيت به ڪري آيو آهيان. چوي ٿو توهان جي نگاهه ڪعبي جي مٿئون آ، پر عثمان جي نگاهه ڪعبي جي ٻي ڪعبي جي مٿئون آ. مان عثمان تيستائين هن ڪعبي جو طواف ڪونه ڪندس، جيستائين منهنجو محبوب مديني جو تاجدار نه ايندو. اهڙي عبادت ئي نه کپي. تون ته الائي ڪهڙي دنيا ۾ ٿو رهين. صحابه جو عقيدو نهار، چون ٿا ڪعبي جو طواف به نه کپي، حجر اسود جو بوسو به نه کپي، صفا مروه جا چڪر به نه کپن، عمرو به نه کپي، ڪجهه به نه کپي جنهن ۾ منهنجو مصطفيٰ موجود نه هجي. اهو سڀ ڪجهه کپي مگر ان صورت ۾ جڏهن اسان جو آقا موجود، محبوب موجود هجي. اهو صحابه جو عقيدو آ. هاڻي ذرا غور ڪر جن اهو عقيدو رکيو، ڪيو جن دل جان جو سودو، پر اڃا واپار ڪا. هيڏي سهڻي عثمان واپار ڪيو آ. ڪونه ڪندس عمرو، ڪونه ڪعبي جو طواف ڪندس، ڪونه حجر اسود کي چمي ڏيندس. سبب ڪهڙو ٻڌائين؟ چي جيسين منهنجو پنهل نه ايندو تيستين ڪجهه به نه کپي. سبب ڪهڙو ڏنئي؟ جواب ڏيو. ڪعبي جو طواف ڪنهن جي رضا هئي؟ الله جي. حجر اسود کي چمي ڪنهن جي رضا جي لاء؟ الله جي لاء. عمرو ڪنهن جي رضا جي لاء؟ الله جي رضا جي لاء. پر منهنجي عثمان سهڻي کي خبر آ ته خدا جي رضا ان ۾ آ جنهن ۾ منهنجي مصطفيٰ جي رضا موجود آ. اها نماز هجي، روزو هجي، زڪوات هجي، حج هجي، پر جي منهنجو پنهل مديني جو گهوٽ راضي ڪونهي ته رب کي قبول ئي ڪانهي ڪا. هڪڙي دفعي جبرائيل آيو در مصطفيٰ تي، ٿورو پاڻي ڏيندس. جبرائيل ڪاٿي آيو؟ ڳالهايو نه ڪاٿي آيو؟ در مصطفيٰ تي آيو. منهنجي مديني جي تاجدار. هڪ دفعو درود پڙھ صلي الله. عليڪ يا رسول الله جبرائيل آيو منهنجي مديني جي تاجدار جي دربار ۾. منهنجي آقا نهاري پڇيو جبرائيل جي منهنجا سهڻا جبرائيل ڏي ته خبر محبوب ڪهڙي. ميڪائيل کي ڪڏهن کلندي ڪونه ڏٺو اٿم، رڳي ٿو روئي ڇو؟ توجه رهي. ڪنهن پڇيو، مديني جي تاجدار، اما آمنه جي لال، چيو يتيمن جي يار، غريبن جي غمخوار، اڙين جي آڌار، منهنجي مديني جي سرڪار پڇيو، جبرائيل ڏي خبر، منهنجا آقا ڪهڙي؟ ميڪائيل کي ڪڏهن مان مصطفيٰ کلندي ڪونه ڏٺو آ، سدائين رڳي روئندو آ، دير اها ٿي ته جبرائيل به روئڻ ۾ شروع ٿي ويو. سبحان الله. منهنجي مديني جي تاجدار پڇيو جبرائيل ڇا ٿيو؟ او منهنجا سهڻا، مان به پنهنجي منهن سان ڏاڍو روئندو هان، ڇو ٿو روئين؟ او منهنجا سهڻا، الله جي بي نيازيء کان ڊڄندو هان. ڇا کان ڊڄندو هان؟ الله جي بي نيازيء کان ڊڄندو هان. او جبرائيل ڇا ٿو ياد اچئي؟ او منهنجا سهڻا، ان سهڻي آدم جي سامهون ابليس جو انجام ياد ايندو آ. گهري به طبيبن وٽ، دوا تنهنجي مرض جي گهري به انهن وٽ، تو ۾ ئي آهي ڪا گهٽ هو ته صاحبان سور جا. ٻڌو سهي. مان وري پنهنجي واٽ سان هلان. مان عرض پئي ڪيو منهنجا دوست! مڻيا ڪيئن ميرو رهي مون کي ذهن ۾ اچي ويو. مڻيا ڪيئن ميرو رهي. مڻيا ڪيئن ميرو رهي. الا جڏهن هئي حبيبن وٽ. دوا تنهنجي درد جي هئي انهن جي هٽ. چيائين سڀ سڄڻ ته سٻاجها گهڻا، پر تو ۾ هئي ڪا گهٽ. هاڻي اها عادت مٽ ته ملڪ سڄو ئي منصور ٿئي. سبحان الله. جبرائيل ٻڌي چيو، سهڻا! ابليس جو انجام ياد ٿو اچي، نه عبادت کي ڏٺئين، نه رياضتن کي ڏٺئين، نه حمد و ثنا کي ڏٺئين، نه لقبن کي ڏٺئين، نه منهنجا ڪريم رب اسان جي محنتن کي ڏٺئين. جيڏي مهل ناراض ٿيو ته هڪڙي ئي ڌڪ ۾ منهنجا مان منهنجي بي نياز رب هن کي قيامت تائين اهو ڳچيء ۾ گندو هار وجهي ڪڍي ڇڏيو جو دنيا قيامت تائين ان کي ڌتڪاريندي رهندي آ. او منهنجا سهڻا! ان ڪري ميڪائيل به روئندو آ، جبرائيل به روئان ٿو. هو ته آدم صفي الله آ، پر هي سهڻو محبوب محمد رسول.